ہے ݙر کے ہو شاہ جیلانی محبوب سبحانی، میری خبر لویں جھٹ کر کے ہو، پیر جنہاں دا ہووے مرشد کامل باہو، او کندھی لڳدے تر کے ہو۔ بغداد شریف دا شہر۔ مسلمانو، او دور ہے، او وقت ہے۔ محبوب علیہ السلام، سوہݨے محبوب سبحانی اپݨے پاک شہر دے اندر ہر ویلے لنگر چلیندن، اپݨے آستانے تے ہر ویلے کوئی بکھا ہے، کوئی ݙکھا ہے، ہر ویلے محبوب دے ناں دا لنگر جاری و ساری ہے۔ مسلمانو، چوراں نے ݙٹھا ہے، ترے ݙیہاڑاں گزر ڳئیاں، کنہوں چوری نہیں تھئی، کنہوں وتھی نہیں ملی، کنہوں چوری نہیں ملی۔ جیڑھا روز آندن، آ کے ݙیہدن، رب دے محبوب بندے دے آستانے تے ہر ویلے لنگر پیا چلدا ہے۔ چوراں دے ذہن وچ ایہو خیال ہے، مسلمانو، ایہو خیال ہے، ایہو خیال ہے چوراں دے ذہن دے اندر جو اتنا امیر و کبیر اے جوان ہے جو ہر ویلے لنگر چلیندے، ایویں کروں ترے ݙیہاڑاں گزر ڳئے نے، آ کے ایں گھر دی، ایں خاندان دے، ایں درگاہ دے اندر آ کے چوری کریندے۔ ہک جوان ہے، او وی بغداد شریف دے رہݨ والا ہے۔ توجہ ہے نا؟ بغداد شریف دے رہݨ والا ہے۔ عقیدہ، اعتقاد وݙی شے ہے۔ ٻیٹھے ہو نا یار؟ دل وچ سوچے نے، اتنا عظیم آستان تے ہے، ہر ویلے لنگر چلدا پئے محبوب دے ناں دا۔ بس اتھائیں ایں دروازے تے لڳے ڄلوں، ہکا چوری چا کروں، ساری زندگی مکسی کائنا۔ ول تھئی وی ایویں ہے، تھئی وی ایویں ہے، ساری زندگی ولا مکی تاں نہیں نا۔ جݙاں سائیں کرم چا کیتا ہے بابا، ولا مکی وی تاں نہیں نا۔ ہݨ ادھی رات the time ہے، جوان ݙٹھا ہے، سوہݨے سائیں ہوݨی اللہ دی پاک بارگاہ دے اندر سجدہ ریز ہن، اللہ دے پاک بارگاہ دے اندر نفل دوگانہ نیت کے کھڑے ہن۔ جوان انتظار اچ ہے، ہݨ اے جوان سمسی، میں چوری کریساں۔ ادھی رات گزر ڳئی ہے۔ محبوب سبحانی شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ نے کجھ دیر واسطے استراحت دا ارادہ فرمایا۔ آپ نے اپݨے مصلے کوں چا ٹنگیا۔ توجہ ہے نا یار؟ مصلے کوں چا ٹنگیا کہ چلو کجھ دیر واسطے آرام کراں، وت سویر تھیوݨ والی ہے، وݙا ویلا تھیوݨ والا ہے، ول اللہ دی پاک بارگاہ دے اندر تہجد the time we قریب ہے۔ آپ جݙاں مصلے کوں ٹنگیا ہے، مسلمانو، او چور ہولے ہولے، ہݨ پتہ تاں سئیں کوں وی لڳ ڳیا ہے۔ اس غیب دان محبوب کوں پتہ تاں لڳ ڳیا ہے۔ مسلمانو، چور ہولے ہولے کمرے دے اندر آندے، آ کے اندھارے دا ہتھ ہے، کوئی لائٹ، کوئی روشنی، کوئی ݙیوا نہیں ٻلدا۔ ہتھ ودا مریندے، متاں کہیں جاہ تے کوئی شے پئی ہووے۔ جیڑھا ݙٹھے سی، کنہوں کشے ملدی نہیں۔ دل اچ سوچے سی، یار، بھل ڳیا ہم، میں تاں ایہو کجھ آکھے، ݙینہہ رات لنگر چلدا ہے سائیں دا، ہیندے کولوں ٻہوں وݙیاں چیزاں ہوسن، بہت مال و متاع ہوسی، اتھاں میکوں تاں کوئی ظاہری شے نظر نہیں آندی۔ اوں بھولے کوں کیا پتہ ہے جو اللہ والیاں کولوں ظاہر نہیں، انہاں دے ہتھ رب دے خزانیاں وچ ہوندے۔ ہݨ جوان ہتھ مریندا ودے، متاں کوئی شے ملدی پئی ہووے۔ چلدے چلدے اتنے تے محبوب سبحانی اپݨے اس آرام گاہ، اس کمرے دے اندر تشریف گھن آندے ہیں۔ جݙاں آپ اپݨا قدم رنجہ فرمایا، حضرت سیدنا خضر علیہ الصلوٰۃ والسلام آپ دی پاک بارگاہ دے اندر حاضری فرمیندن، عرض کریندن، سوہݨا، مہربانی فرماوو، رب نے تہاݙی ڈپٹی لئی ہے، جتھاں کوئی قطب تے ابدال ٹر ویندا ہے، تساں اس زمین تے ساکوں قطب تے ابدال عطا کر چھوڑیندے ہو۔ محبوبا، مہربانی فرماوو، اڄ دنیا تے ہک قطب ٹر ڳیا ہے۔ اے نظام جیڑھا روحانیت والا ہے، انہاں دے وچوں ہک قطب ٹر ڳیا ہے، اس دنیا توں چلا ڳیا ہے۔ مہربانی چا کرو، کوئی قطب ݙیو ہا، تاکہ میں ہوندی ڈپٹی لوا چھوڑاں ہا، کل اپݨے کم کوں لڳ کھڑے ہا۔ آپ نے اے نہیں فرمایا جو ونڄ سویرے ݙسیساں۔ اے نہیں فرمایا کل میں انہاں کوں سݙیساں، سارے ابدال کوں سݙیساں، جتنے ابدال آسن کہیں کوں ترقی ݙیساں، تے ول ہونکوں قطب بݨا کے تینوں بھیڄ چھوڑیساں، جیویں جو کھڑے ہن۔ ہݨ اتنے تئیں جیڑھا آپ دی ڳل ہوندی پئی ہے یارو، او جیڑھا چوری کرݨ والا چور ہا، جیڑھا سݨدا ہے، سئیں کمرے چ تشریف گھن آندے ہن، کہیں دے نال کلام وی فرمیندے کھڑے ہن، اپݨے آپ کوں، اپݨے ظاہر کوں لکاوݨ کیتے اس جوان نے اپݨے محبوب دے، محبوب سبحانی دے، سوہݨے پیرانِ پیر دے، اس اپݨا جیڑھا مصلیٰ ہا نا، مصلے دے وچ اپݨے آپ کوں لکا گھدا ہے تے اللہ دی بارگاہ وچ دعا منگی، اللہ مہربانی فرما چا، اڄ میکوں اپݨے ایں سوہݨے کنے شرمندہ نہ کریں، کرم فرما چا، میݙا اے عیب اڄ کج چا۔ مسلمانو، دلوں دھاں نکلی ہے، پیرانِ پیر فرمیندن، اے خضر، اگر تیکوں بندہ چاہیدا ہے، ونڄ اے سامݨے مصلے دے وچ لکیا کھڑے، ہکوں نال گھدی ونڄ، ہکوں مصلے توں ہٹا کے اساں قطب بݨا چھوڑیا۔ اے اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، ٻݙے ٻیڑے ہزاراں دے تردے ڳئے، اے ٻݙے ٻیڑے ہزاراں دے تردے ڳئے۔ اے اللہ والے جیڑھی جا نظر کر چھوڑ، ہک نظر کوں پتھر توں گوہر کر چھوڑ، ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑ۔ ویڑھے اڄڑے وسا ول اے دلبر چھوڑ، آئے خالی تے جھولیاں بھردے ڳئے۔ توجہ ہے یار۔ اے ویڑھے اڄڑے وسا ول اے دلبر چھوڑ، اے آئے خالی تے جھولیاں بھردے ڳئے۔ اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، اے سوہݨے آمنہ دے چلدے ستارے ݙٹھے، انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے، اے انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے۔ شان انہاں وچ 30 سپارے ݙٹھے، شان انہاں وچ 30 سپارے ݙٹھے۔ اندھے پڑھ پڑھ کے نجدی پکردے ڳئے۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے۔